ہندو مومن ناہیں ہاں، کوکیئیں چوے، کوکیئیں چوے، آؤں جوئی آہیاں، سوئی آہیاں۔ کو مومن چوے، کو کافر چوے، کو جاہل نالوں ساحر چوے، کو ساحر چوے، کو شاعر چوے، آؤں جوئی آہیاں، سوئی آہیاں۔ کو پنت چوے، کو سنت چوے، کو باغ بہار بسنت چوے، کو میراثی کلونت چوے، آؤں جوئی آہیاں، سوئی آہیاں۔ کو ملاں چوے، کو قاضی چوے، کو مفتی چوے، کو غازی چوے، کو روزے دار نمازی چوے، آؤں جوئی آہیاں، سوئی آہیاں۔ کو رد چوے، کو بد چوے، کو بے دینی بے حد چوے، کو مشرک بھی ملحد چوے، آؤں جوئی آہیاں، سوئی آہیاں۔ کو صورت ۾ انسان چوے، کو شر ڀريو شيطان چوي، کو بزرگ جو مستان چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو سست چوي، کو سرمست چوي، کو راهه تي دين درست چوي، کو عاشق روز الست چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو زير زبر زنديق چوي، کو رهنما رفيق چوي، کو غرقي منجميق چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو رنگ کو بي رنگ چوي، کو مستو مست ملنگ چوي، کو ننگي کو بي ننگ چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو حالي چوي، کو ڪالي چوي، کو خاص الخاص خيالي چوي، کو ازلي مست موالي چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو شڪ چوي، ناحق چوي، کو بات يا برحق چوي، مون کي مرشد عبدالحق چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان۔ کو خاص چوي، ڪا عام چوي، کو پختو چوي، ڪوئي خام چوي، کو سچو سچو نام چوي، آئون جوئي آهيان، سوئي آهيان، جوئي آهيان، سوئي آهيان۔